گن پیچھے نیستے من پھوڑی کارانی میں روزی تھی دستے چابی مستینی دو ہر بھیرے داتی میں مالک مہرانی متورتا سوالیاں بچو براتانی سائیں اکے ایمان ادمی دو حد پاپانی کیلا بشکی تھوڑا نا امید نیانی میں روحانی پوگا کردے شہرانی چو بشامی ڈنگا گردہ بھیگینی دو سے چروستانا گزب میں منڈانی یکے پروانے دا دھومی مستانی دو سے می انگر چرمی کرٹے لوڈانی باقی کہنے نا بالا سالانی دو پاور نوکینے منڈے یا پانی یارنی احمد نواز کھلو چانی تھی ہندے حب چوکی دلہ سیلانی دا ملکا تا مالا لیکو چھنینی دو سوزے محلا تا تھی چھرے کو چانی روٹا گاڑیاں بلسواری کارینی وقتے ونتوگے وقتے سے سارینی دا ڈکا رکھا تھی میں اللہ رحمانی ڈکا رکھا تھی اللہ رحمانی مطالعہ قربانا تھی جھونے کارانی نے اکل کارے کانے سوچے انسانی بندہ حیرانا حیمہ برانی دو پیلا میں سالا سیمہ کھمینی دو یدر چاہیں تی سرچم میں کہانی بلیا ڈر ربے گئے حکم رحمانی دو ملکہ وسطی بریالا پجھینی بے چکے ماتے وندگا جانینی دو سالے چاہیں تی ساما سکھانی دین در یوڑے تی واسق گلانی بل پٹی کچی آگوندز بند دستانی کردے سادارا صفگیری بختانی بھئیاں ارگشتا تو سربر تو جانی کویانی دا کردے سادارا گیری بختانی دو وشی آختی آگند سیر بھی تھا جانی موسم تبدیلا دگر میں دوارانی چروٹ لولی ڈول ساٹھے ہیرانی زندہ سوکا پانی ڈسے دورانی بلمر بلڈا یکا گندیم تھلانی دا گلو گلزارے کو سلیمانی بلگو کانڈا چیاں پریج سر میں شانی اللہ ہے ہڑی جی بات ہے بل اوٹا تالیاں لوہی کوہانی ہم غمگینے بندہ کھل خوشاں ڈکانی کو لوٹی دو چمکن گربی نہ بینی دو سیدان دیما چھے لوٹی جھانی دو نستان ڈوٹی آتے سری حالے بانیوں کہانی کے ماتے ماتے نے دمی متاشے نانی یکے روکارے پرا سچر وٹھینی منڈ یگی رونے تے دینے آسمانی دو سالا گوندا تھا تھی المستے یوانی دیتی دیو ویسا چنتی بیگینی ہر وٹے چھری یونی بل بے دستینی رویت کانزیرا ناشری دھرتی رندینی جزانا سر چمرو دیما چھرینی چھرینی وریوڑا گٹی دا سری چھمہ بھورینی کردے پاگل کان سری کردے تو سینی کردے تو سینی دو اسی ٹھپی آمدو تھنگا بچینی اللہ رحمہ کھاندرو سندھے دے مینی دا سولی چکیاں عاشق دردانی نے بھتارا بینے خوابے چھمانی دا عشقہ کیسیاں تھاما سیدانی دا اللہ ہے تھاما سیدانی سی صورت سیلابا گتاغا امیدو مردہ پچارے تو مجھ بھی تھجیانی شیمالا تڑکے نورو رہبالے کرنی کتا ہیرانا شوکی کندانی بلیازا آلوڑے کھایا گاڑی اربانی مدانگی بھریا دونا نوٹانی مروا ذرہ اللہ نا اوہ کے لکھانی مڈا بادھو مونگا گتا زمبانی نے ہائے نے انکارے چھوے دستا لوڈینی خیراری خوابے متدی تھا شیطانی باٹی بے بختے متحالا سیانی دو خوامی رسوی تھا مکھے رنگانی دو کھرٹا سانگوی تھا پشتاغا امیدہ ہم سوزا گواتا جہاں بھی تھا ارمانی ارمانی بالمختابہ بھی تھا شیم
मटन बहेनी किल पोवे मिंडे पास चरबुल देनी गिट्टी में भगे मर्द कर लूंडे सुपेनी नी ना फोना कसीने बुझा ताहेनी नारी बाती खुद लिखा इनकेनी कुरट सिर भी गए मरसीरा रोगी नी दो दावत हमदन वसादा था दोस्तानी लिखे दो दाती मन लंबर पूनानी स्टीली रो सैसरिया सैसरिया था गर्दा हडसानी बिल 25-36 590 बिल अल्लाह है हरी की बात है 36-25 भला 590 बिला सिंध जगराहंद बे कुन भटानी खमा शाहिर बेरा गुल्दियां लेनी बे मीरा खासुरी अदरल घानी दा बुझो नाड़ी बे फजला ठेक्यानी दो से सवा मेला बीधा दोस्तानी दो लश्कर कोटाया साईं गट्टा सीदानी गट्टा सिंधाओ हैरो